اصل اٹ کرے دا ہراکہ تباہی بسنے، دانا اول تو ننے وجہ ءِ ننے کرے پاش کروئی تمک۔ ایہن ننا کہ ارے دا مونسون ہرادے کہ ارے بشام نا پھرک پارہ، اوفتا پیریڈ دا مریک کہ 15 جولائی آن ہلیس تے کرے اگست نا اولیک ہفتہ اسکان کرے اوٹی پھر مننگ کننگ کیک۔ اور دا مونسون رینج اٹی کرے داڑے ننا بڑز نا علاقہ غاک بلوچستان نا، بارکھان، کوہلو اور لورالائی نا گڑاس علاقہ غاک، مسلم باغ، دا علاقہ غاک بریرہ اور خضدار نا اسہ گڑاس بریک۔ اور زیادہ اگر پھر جمری مس تو کوئٹہ غا ہم دا جمرہ غاک بننگ کیرہ۔ اور داڑان علاوہ ایلو علاقہ غاتے ٹی دنو، اچھا، دانا کہ ارے ارا مسہ ہفتہ غان زیادہ کرے دانا پیریڈ سلیپک۔ مگر داسہ نن ہرنہ کہ 15 جولائی آن شروع مروکا دا سلسلہ یک و نیم تو دادے مسنے، مسلسل وخت سلیک، وخت زیادہ مریک۔ ہرا کہ پنچمی کا اسپیل کہ دادے پارہ کہ ہرا تباہی اس دا بلوچستان ٹی، او کہ ارے 18 تاریخ آن شروع مس اگست نا۔ اوکان مست ہرا پھرک ئسرہ اوفتے کہ ارے نن برداشت کرین، ننا انفراسٹرکچر، ننا کوٹھیک، ننا مکان آک اودے برداشت کریر۔ مگر 18 تاریخ آن پد کہ ہرا کہ سلسلہ داڑے شروع مس کہ ہرا 26 تاریخ اسکان برجا سلیس، دا کہ ارے بلوچستان ٹی بھلو تباہی سے نا باعث جوڑ مس۔ داٹی اگہ نن ہرنہ، دا اسہ، دا پاننگ کپنہ کہ دا مونسون پھرو یا دا کہ ارے بشام نا پھرکو۔ دا اسہ سائیکلون اس اسکہ، the system اس ہندنو جوڑ مسوسس کہ ہراڑے سمندر آنبار دا کہ ارے دیر کہ ارے وہاکہ جمر آتیان، اور نئے کشکاکہ نئے پین۔ اور آخری ڈیٹ ٹی ہرا 24، 25 نا زی آ اگر نن ہرنہ، 36 گھنٹہ نا مسلسل پھر کرے مخلوق ءِ تباہی اس۔ تو داڑان پد ہرا کنڈ کہ ارے دیر مون کرے تو او کہ ارے او کس ءِ ہرتو، نئے کس نا مکان ءِ ہرا، نئے کس نا باغ آتے ہرا، نئے بندغ ءِ ہرا، نئے مش تے ہرا، نئے پول آتے ہرا، او کل ءِ کرے تباہی کرسا ہنا۔ تو اگر دادے نن ہرنہ بلوچستان ٹی اگر دا سلسلہ کرے دا شروع مس سلیمان رینج آن، اوکان پد کرے لورالائی، ڈکی، قلعہ سیف اللہ، قلعہ عبداللہ، کوئٹہ، پشین اور داکان علاوہ مستونگ، قلات اسکان کرے دانا اثرآک اسرہ۔ اور دا کہ بولان آن کہ ہرا دیک ہنار، دا ضلع کچھی ٹی ایہن تو بھاز بھلو پھر کتنے، سبی کہ دا خطرہ الوکا، مگر دا شیفکو علاقہ غاتے کن دا بھلو سیلاب سے نا باعث مسر۔ مطلب کچھی ٹی، نی پاسہ بختیار آباد ڈومکی کن، اور شیف اگر کانہ ڈیرہ مراد جمالی کن، ڈیرہ اللہ یار کن، اور کرے صحبت پور جھل مگسی کن کرینہ، دا اسہ بھلو سیلاب سے نا کرے باعث جوڑ مسر۔ تو داسہ دا تباہی بس، ننا کرے روڈ انفراسٹرکچر تباہ مسنے۔ کوئٹہ کراچی روڈ کرے دا چندی جاگہ غاتیان پنانے۔ بولان آن کرے اوڑے گدرینگ بھاز مشکل ءِ، اوڑے تباہی بسنے۔ گیس کوئٹہ ءِ اف، بجلی نا کرے وخت سرے وخت اس اف۔ تو دا کل صورتحال آک ہرا کہ بسنو، خیر، ہرا کہ او متعلقہ ادارہ غاکو داتے جوڑ کننگ نا کوشش ءِ کننگ ٹی ءُ، مگر دا اسہ بھاز بھلو تباہی سے۔ مخلوق اسکان ہموڑسکان سر مننگ، اوفتے امداد تننگ، دا اسہ حکومت تینا مچ مشینری استعمال کے، دافتا بحالی کن، دافتا کرے امداد کن کرے نہ مننگ کننگ کپک۔ داسہ ننے انت کروئی ءِ؟ حکومت تینا جاگہ غا کیک، حکومت نا وس اٹ اخہ گڑاک وسیلہ غاک اریر، او کہ ارے دا گڑاتے کیک۔ مگر ہرا کہ بچانو، ہرا بندغ آک سیف سائیڈ آ تولوکو، ہرا کہ ارے بارون آ ڈغار آ تولوکو، اوتے بایدے کہ دا وخت آ تینا ایلو ایلم تا کہ ارے خیال ءِ کروئی ءِ۔ ہرافک دا وخت ہم دیر ئنا تہٹی ءُ، دا وخت ہم کہ ارے اوفتا اراک کہ ارے تمسا ہننگ ٹی ءُ، تو دافتا بایدے نن خیالداری ءِ کین۔ داخس بھلو پیمانہ سے آ بروکا اگر تباہی ءِ تو داٹے دادے کرے نا، تنیا حکومت دادے کرے، دادے برابر کننگ کپک۔ حکومت کیک، داکان پد سروے مریک، اوکان پد ہرانا مکانک تمانو، اوتے مکان تے جوڑ کننگ کن پیسہ ایتک، مگر دا کہ ہرا کہ بچانو، دافتے خوراک نا ضرورت ءِ، داتے لباس نا ضرورت ءِ، دافتے کرے ایلو داتا لوازمات آکو، چناکو اوتے پاڷ نا ضرورت ءِ۔ تو دا کل گڑاک کرے اسہ انسانی المیہ سے نا کنڈا کارہ۔ اگر دا گڑاک نن دا کتون تو دا چناتے ٹی ہیضہ نا مرض پھیلائنگک، بیماریک پھیلائنگرہ، اور او کرے ہرا تباہی ہتیرہ، او اسہ سوچ کننگ آن پیشن ءِ۔ تو باید دادے اللہ خیر کیک، داسہ ہمو پھر نا سلسلہ کرے، 26 تاریخ آن کرے، 27 تاریخ آن دا کشکانے، اور داسہ بروکا وخت ٹی دنو امکان اس اف کہ او پھر اس کے۔ مگر دا کہ ہرا بندغ آک کہ متاثر مسنو، لسبیلہ ننا ہندا خضدار آن ہنوکا آڑنجی وغیرہ غان ہنوکا دیک ایڑے تباہی پھیلائفینو، تو داتے بحالی آن مست کہ ارے دا بندغ آتے خشک جاگہ غاتے دروئی ءِ، دافتے خوراک نا ضرورت مریک، داتے زندگی نا لوازمات آتا ضرورت مریک۔ تو بایدے ہرا کہ ننا اللہ تعالیٰ ہستگار کرینے تا، ہرا بندغ آک کہ ارے دا وخت آ کہ ارے اوتتون پیسہ ارے تو دا تینا ایلم تے لٹافر تا۔ دا وخت آ انتظار کپس کہ حکومت برے، ننے دیر ہم ایتے، ننے پاڷ ہم ایتے، ننے ارغ ہم ایتے۔ ہر بندغ نا دا فرض جوڑ مریک، ہرادے اللہ تینا گنج آتیان تسنے، بایدے تینا ایلم تا کہ ارے نن خدمت ءِ کین۔ بندغ آک بریرہ، امدادی ٹولیک بریرہ، حکومت نا کنڈ آن ننے کمپنسیشن ہم ملیک ہمو کہ متاثرین آکو، مگر نن داسہ انتظار کپن۔ دا ہندنو صورتحال اسے کہ دا اسہ قیامت سے آن کم اف۔ تو داڑتون مون تننگ کن راج نا ہر بشخ آتے کہ ارے تینا کاریم ءِ کروئی تمپک۔ دا سوچوئی اف کہ ای بچانٹ تو ایلو کن بچوکو، ہرافتے ننا مدد نا ضرورت ءِ، بایدے نن کہ ارے اوتے لیپ نا حوالہ ٹی، اوتے دا گڑاتے جوڑ کننگ نا حوالہ ٹی اراک مدان مدان آ جوڑ مریک، اور داتا اراک ہنانو تباہ مسنو، تو اوتے داسہ اخہ سال لگک تینا اراتے جوڑ کننگ ٹی۔ تو انسانیت دادے، مسلمانی دادے، اور بہتر کہ ارے سوچ دادے کہ نن اخہ در کننگ کینہ تینا دا ایلم تے کہ ارے مدد و کمکی ایتن۔